كودو وحن خصوصيه يا قالوا وي قالك عيل اسعارود هرجيس لك قبا دولاها برعو يلا بربراء يا هرجيس با ان هذا لك سو دولاي الاسعارود بركا دولا بهلكا سو يالا بركا سيده دبعي انسان كنا نك دوليا بالا قبطا ولا ورفنيسو نين ميل فديه لبا يراد اداي نبد كو خلتا وحنا لي تاسول محمود وا ما تالو نبد نبد محمود وحي تالا غريينا وحي تالا اوغتا ادو اا كدلات غرغاغو ياهي اي عيدك لوغا بابليو محمود وحنا لي فريه نبد اي علااد اديغا هيا وحي استلي ولا مامور ما خباي ومامور كيس سي خاتمه امام كسبالان محمود وحنا حسوسينيا فيصل عبد بوتاك اولي نبد اكو خران فيصل عبد بوتان وحا اوغو خران جيلك ما ديرو دور 17 سنوود رك با اوغو خران عبد الفتاح وزير سبا وحده يا رجل السعودي وانا حسوسين محمود البهنتي يساق وحي كعلي اما البهنتي حبر جله وحي كعلي دراويش يا البهنتي دولتي انجليزك اي ادو ادكستين اي دد يا دنيا بعد كحارستين 200 كيلومتر دول الى يهين الى هذا الغد كنتي في هلك العيدمود جوغين حيولون شر العيدمود وحي قبسنين الى الحمر عيدك الحمر قبسنيه hubkiisi iyo ragisiiba ma talaash aanu dibeyalla wa taa waxa lay anigu ma qabo fitna inay abuuraan iyo isnaamooyaan ciidan intu dib soo duulo aradul baahta imaanaya ma qabo anigu aqoontan iyagu leeyahay wa awoodoodan u leeyahay ciidkoodan u leeyahay laba iyo saddex sano hubkii ay dhaqayeen asaanu baahta yalla laba iyo saddex sano ciidkii tababarayeen لاسعارود بميت كيسي يا محبستي بيتي بيالا استراتيجيه اليه وصدح حكمه الله الرحمن الرحيم كل وانا ونكسن داوده يال ميل كاستو نغه داوانيسان برنامج كان كوبن وحا مرتي نوغو ا غبر غربكيغا بيدخنا فديا محمد احمد او لو غران اوغي هي دكول خلبان hore حالاده هادر تاغه ما واخ كان دويدين دونا مودنا دكول سودو مرحبا harbaana wax ka weydiiyo dhacdooyinka ugu dambeeyay xaaladaha gobolka Sool iyo gobolada SSC guud ahaan xaaladoodu halka ay marayso marka hore waa tii la kala adkaaday ciidamada halkan la fajiyay kadib xaaladu maxay siday noqotay markii ciidamadaas la saaray horta waxa soo dhawaynaya wax badan oo ama wacyi gelin ha noqoto ama dhirir gelin ha noqoto aad haysana adigu ma hadalayna oo ma santa marka labaad ilaahay baa horta mahad leh maanta waxaan fadhinaa asxaabadaa aan madfacaal ka dhacaynin masiibo dunyo weyn aan laga baqayn ilaahay baa maadaa iskale marka koobaad iyo marka labaad iyo marka saddexaad ilaahay baa maadaa marka laba saddexaad waa la kala adkaaday waa taariikh dunida bini'aadamku wuu istaagreeya ama dood han noqoto ama dagaal han noqoto kala adkaantida waxa noqotay in isii dulkeen xoogeedii ay gacanta ku qabato oo aad aragto deeshaayo kale in magaalada dhani sheekh iyo shariif dantooda u dhaqaaqro nadaafadoodii iyo horumarkoodii iyo nabadgelyadoodii hamigoodii ay kaga dhawaynayaan marka dagaal baa la galay waa lagu guuleystay haddana waxa loo jeestay horumar in horumar iyo bini'aadamkii oo nolosha caadiga soo celiya la aado أقبل ما تصنص وحقاك سياسيين تقارك وضحا كسو يوريس رياء علاد دينا فريع علاد دينا إذن كاهي كين نبدا إذن كاهي أرمها سيد أركيس ولا يرتضت كسو هذا يا ويكل الدوي واي أنا أقول لبقى رؤوم بكسو هذا يا واي لبقى رؤوم بكسو هذا يا وحوي يعني ذات كان إنو ديقاء وذات كان مركا أفضل قول بفتو بيالها برشو على يبيالها كنحيس dadk kale reer hargeysa waxa kaga hadlaan hadalkooda waxa uu salaamad muuse ciidankii fasax marka kuwa muuse ciidankii la waafaqsan iyo hadal ku hadli maayo hadal la soo yeeray hadal beelaha ka raajis marna ma ka badnay mar walba wuxuu ahaa dagaalka meesha ka dhacaya waa fitan ciidankana halaga la soo baxay dhibaatooyin laga daayay habar jacayl hadalkeedu kii hore wuxuu ahaa qarag hal difaac war jacayl laba uu qaybsaday rag dagaalamaya oo dagaalka si toos ah ugu jira iyo rag aamusan hadalka ugu badan ee maanta ilaa shalay la hadlayaa waa maxamed xaashi waxa uu aniga aad u aqaano shakhsiyadiisa aqaano sidoo kale fikirayna aad u qiyaasay ceeb iyo maagis igama mudna waxaan la qabaa hadalku ku hadlay saddex hadal buu ahaa hadal taariikh buu ahaa hadal la talo ahaa
هذا لا تصارين بوها إلا قد شو أبو مدي لكن في لقاعد يدي ما كله ما مدنا هذا لا تاريخ ذا وحوكاه اللي دراويش وحوكاه اللي دقال الذي شبه ده السنة بيدور نحاسيات بره وحوكاه اللي دقال كيكش عليه وصد حرب هذا تاريخ محمد تاريخ ذي دراويشين ما هينون يسوق سوق هذا سوقنا نساقة ولي بحبرش على إنه دراويش بالقوة دقاله صوبته أن عيب كإسر يقول بهن تدح يا لعبة واقع إنه يسوق نبات كهلا كيس سوق هذا محمد أبكي سوق ما عليه هذا نروح معي وأنا حسوسين محمودون بالبهانتي ساقو حكوا لي أما بالبهانتي هبرش على وحكوا لي دراويش يدو البهانتي دولتي إنجليزك يدو أديك ستين إدد يدوني بقى حارة ستين إلا هذا بقول لك كيلومتر نور إليهين إلا هذا الجود جنتي تاريخ هذا سوق هذا معي هو اللي بقى بشيرته تاريخ دي شبهه بالبهانتي وقرد عبد غري قرد شعره قامني هي بيراها أسهل من القبضة يسقطها يعني واحد لقى ليه الشيء نبط انتقالك أنا انتقال قبيل السبت اللي محمد ركي كش غيري أبو كمان وأنا قمر خاتك عيا فرطونا ركي كش غيري أبوه لما هو قمر روتي لما تعطوا مركي اللي يمي أوغي إيري ده اللي يمي بالبهانت إلا عارق أبو إلا لاند بلا تلقى تبو قاتي بلا إسق كم يسوي تقلين بلا شهبرش على محمد كم ديها عيب بدل قش يقل ماي لكن بلا إسق محل كاشيس كوس كوس أقلي طور إسق عش النبل الجودي لي محمود بالش ما أنت لو تروحوني شغل غيره هالك عقد عادي محمود لو مسقالي صد سقال شري صد حدا من إن لا يا أحمد يقروين تعال دي له شغل غا وطا ترى رجع نقربوت كي مو غري وطا أبى أروح له إنه شغل كوش شاو مفولين الشيء سكاس دول الشيء ما نفولي مفولين محبسته وشيء محبس بعد قبته وبعد ما حبس له بقى قال مركها حبيس تلقبته وعادت في أرلق الله صوق علي وبيراه صوماليا كم بدها يوحي عيدا مدها واروح عيدا مدها بير بدو ولا بتشي وحي بيراه اللي وسقني حمل ورد ما بيراه بيراه دو ثقب بيراه كده عادي بركيزه كده عادي تاسنا محمود وحلاه محمود وتاريخ أنت هيست كلية معها إن بدن بديكان كي قطت كي وحيا وحمانا إن أوك يعرفنا البانتي عرفها برش على عن تقال كده عنا بالقبل اللي لقى شو هسية واحد برش على قال له هيد معها هك بقى واحد يلاه ذات إنك هاي بقى يلاس على ذا القري إنك هاي وحود دنيني جدت كود وها ما تدعى دعى إلى دعى بديري هو بركة قرني البانتي هبرش على نين البدان وحياة هيد وحلا بدن إلى عبا دنوا وحترف كده دنوا ماي وحصوق هذا يأكل كل شعله محمود محمد قمر خاطئ هاي كل شارع يسوي رجع باب لي ما هاي أمر هربوه اللي حد دبوا حق اللي بقى هو هاي أمر هربوه اللي هكرنا يسوي لما أنا لقب سكرينين إني يهين وحنا قبعة قالك ها سأسوي دي دي يسوي برمتي تاس خلاص عارض خلاص عارض محمود وكتب مية لبع على باب ورقته هي ودي جانكي ما تكور تونا هلا عالك قبل لي هذا الله جو جو صدور شيء كان لي واجله لكن هذا الأحسن هذا رجع قبل لي وفتح الجوجية عيدا كقصو قاضة تدخل الكون أمي بتقولي حمد مرة كم يسوي لي تاكل شعلنا تاريخ ذا أيه هاي مركب قطبة التاريخ ذا أنت كقبحه تسأله وبحيي تسأله يفرق ذنب وبحيي وأه إن شو قبلني ما الله دخله وقبلني ما دعي تايوه سلام كي يهلك بوعان إن أدو ذاكت لون رقمه ما هو تسالوي وعن محمد تسالوي كاو حقو عليه مركي الأسعار ودب دميني إن مدفع إن ما اعتدى لك حيني يلا بضب بقول وكل وقف لك حيني محمد وتسالوي يقول من أدو مركاسي ساحب لو علاية هذا الخلما تعطوه أضزي ما مقام كيدي بتشوقه هذا الخلو هذا الوعن وإسلام نماله وقوب النماله وكل هذه الكدو لها لكن تاريخ لنا صدو شغي ما تصالح ما من ضمن ما ننتي دي ما نتو من محمد سودة واي تلوي هو بحي هو مهم سن وحكم إذا لبقوا له وكاس شكت فري وحي الله على ذي أنا بدو على ذي أنا بدو حي الله سعره يقرأ حي قصة يقرأ وحن آد ولا يا براي محمد ميوس العركين على عضة إد أبابلسة هرجيسة برعو يبربر إلا أبابليه معرض باب بوصاصو هي قال كعيو هي قرو هي الأسعار اللي أبى بليا محمود هو حكم حصوصي ريا قرو هي قال كعيو الأسعار هرجع سلك قبل دولارها
burco iyo la berbera iyo iyo hargeysa ba inaad laga soo duulay halasaro marka duulay halkaas u yaala marka sideedaba dabciiga insaankuna ninka duulaya baa la qabtaa oo leey war fariiso nin meel fadhiya laba yiraahdo aday nabad ku xidhan tahay waxa leey taasoo maxamuud waa ma taalo nabad nabad maxamuud waxay taala gurihiina waxay taala oogta adigu aad ka dhalatay gurigaagu yahay ee ciidanka lagu abaabulayo maxamuud waxa leey furiyay nabada iyo colaada adiga haya waan ciidanka aad abaabuliso oo aad joojiso oo dadka dhulkooda u dhawd geliso waay wuxuu ka hadlay Faysal Cali Boqtaan waay igu miisay waata waay wuxuu Faysal Cali Boqtaan iyo ninka qorweynta bay nabad ku xidhan tahay maxamuud waxa la soo sinaya waxa istilay walaal maamul ma qabaay maamulka isna si khaatumo ee maamulka Soomaaliland maxamuud waxa la soo sinaya Faysal Cabdi Boqtaan ka uulay nabad ku xidhan Faysal Cabdi Boqtaan waxa ugu xidhan jeelka madheero dhowr iyo 17 sanado rag baa ugu xidhan Cabdi Fatax Muuse isba ugu xidhan ragii la socday ka reer raagay 17 sanadood ayuu xiray ragii ka dhashay tirada 6 jeeray tagay waxa la yiri war naga cadaysta ninka labada nin meesha uu xiray bin saac dheer buu joogay balanta la dilay bin dheer geesuu joogay waa la diiday waxa la yiri mag naga qaata waa la diiday waxa la yiri idinku noo dhaarta waa la diiday si walba waa la yiri ragii haysta jeelka ugu xidhnaa waxa ka mid ah Faysal Cabdi Boqtaan maxamuud oo Faysal Cabdi Boqtaan kuwa wiilashiisii ba haya oo waxay ku hayaan inuu guriyoodii duminayay oo dadkoodii leenayay kuwa halka lagu haysa xoog kuma cadeyn dhowr iyo 70 nin oo daarood iyo harti ka kooban ayaa ku xiran jeelash maxamuud ma soo qaaday maxamuud wuxuu yiri waxaa lagu laayay rag dhoodiga maxamuud rag dhoodiga lagu laayay waa ragii qaxinayay maatada baatada waa ragii dilay laba nin oo isdilo nin adkaaday inuu nin daba golo dilayna dad dambi maaha waliba anigu ma hayo warka hadii cid la dilayo Faysal baa dilay hadii rag la laynayo 400 nin halka joogay baa la lay lahaa ma jirto qabr bagaan dhay taas laakiin hadday wasiida isu sheegay ay tahay nin dagaalabayo oo la dilay dad dambi lagu bala kelmad ba maxamud raaciyo wuxuu yiri waliba ragga waxa sameynaya oo ku waanu xibnay halka dhaari baa ku jirta nimanka u dhaaranayaana waa nimanku dhulkoodana duminayay dadkoodana leenayay nimanka halkaa jooga maxamuud garaada niman loo dhaarto baa maxamuudow nimankaa joojiyooda dishaan waa maxamuud garaad waa jaac siyaadiyana la yaxmi dhowr iyo 3 sanado intaa waa la fadhiisteenay intaa nabad bay u fadhiyay xagga labada deegaanada dadka ku nool hawta dadka ku nool iyo dhugaasha dadka ku nool dabcigeeda dagaalku waa kala duwan yahay waa taqaanaya hawdka ceel baa la isku dilaa 200 baa ku dhibaataa berina waa la heshiiya dhugaasha saamaa ragga nimankaa nugaalada maxamuud garaad waxaa laga yaabaa 20 sanadood in qunjuraafka ay beeraha kala dhaqmaan aynu weligood ka kicin hadday godoodaasi mid baan maqlayay wuxuu yidhi soolamada waa maalin wuxuu yidhi Faysal Cabdi Boqtaan 120 nin baa loo qaybiyaa markuu xaraaqo waxaa leeyahay nimanka maxamuud garaad nabada araas cayn iyo sanaag iyaga salo ahaa haddeer si waa tubayhi hadal xumaha ugu darinina maxamuud waliba waxaan leeyahay nimanka hadal xumaha ugu darin ragga aad sheegaysa jiida lagu laayayna maxamuud garaad kumaba jirin jiida laga dagaalamay alle rag baa lagu laayay adeer kumaba jirin baa lagaa yidhi hartaa ordayay maxamuudna intaasaan leeyahay aad baad umahadsantahay colaad baad sad carabkaaga ku dhufatay la soo abaabulaya ma isleedahay colaada ay soo abaabulayaani waa colaad ay ciidan soo huminayaan oo laascaanood iyo garowba ku soo duulayaan oo dhulka ay sheeganayaan ee ay leeyihiin annagaale ilaalo iyo cad ay ku soo duulayaan mise waxa isleedahay waa afka baarkiis horta waa u dabci waay garow waanu taganaa iyo waa dagaalamada markii halkan ciidamadoodu joogeen waxay oran jireen ciidamadu waxay qabsanayeen ilaa xamar ciidankii xamar qabsanayay hubkiisii iyo raggiisiiba maanta lascaanood bay yaallaan taa waxaan leeyahay anigu ma qabo fitna inay abuuraan iyo isnaac mooyaane ciidan intuu dib u soo duulo caro dhulbahaata imaanaya ma qabo anigu aqoontan iyaga u leeyahay awooddoodan u leeyahay ciidankoodan u leeyahay 2 iyo 3 sano hubkii ay dhaqayeen ascaanood baa ta yaalla 2 iyo 3 sano ciidankii tababarayeen
لسعانود بميت كيسي يا محبستي بيتي بيالا استراتيجيه اليه باصد حرمه واي موس استراتيجيه بوليه واي حبرتش على المدبيلات واي قال حتشنا مدبوليه واي موس استراتيجيه بوليه هوي عيبتي انه قريه واي ودربان لما هو تشيلي انه ابوره واي قال حتش انه كسيحيو دورشادي ما نعسى واي حبرتش على انه كسيحيو ولا الدقالما يا ولد الدفاعية سنتجد مسواتها سنتجد غلطة كرحتيس ولما صاحب قاعد رقعت وعي نقطة أمه قتلوش بالمرة دور شو ما شهد عدو اسمه ده أي مادو فتنا خلي يا نعيم أمر شعبه ولي هذا كم مغضو هذا الكم مغضو أمر شعبه أما قرا ده هلا هلا أما رك الله كه هلا وأن ملكه دين عيدا الله أبوري أو إلا إله حضرت يومنا هذا واحد تاجن أبابل عيدا يعرضه من أيام أرهر أرهر برش على الروح من أيام ما نغبو عيدا أنت يصوه من أيام أرهر البحر أي قوة شيء وموسو خشلات يسكبين أيام يا حبرش علو ورجو دي هبكو دي لقبتي وققب كيسكبين أسا أدوات ما تصنتا دوينا هريرة سيسي من سوق ليه دوينا هريرة سيسي إن مدة أو حلقون تكذب بنامام الكهر جيسة هادير وحين نقدن سيدات أتبشر تي لبا مامل شعب كرير سيسي محل قدون مانت محل قدون مقضو واي قدب كوبان مامل تدخل استهدال التاجرين دي مصعدو واي نفقية مال مامل كنو هران واي قدب كلمان واي وحال لينو كو أولنشري بالبهان تسمح حكومة كرم واي وقبي آلد بوس كو خبتا واي قف كستوا إنه دوره نقوله خلاص. ما تأينه في الرياض كان سوى شيء. وني شاعس يعني. واي. هدي لو جو أركو عبد الرزاق وهل كنت أجري قرص بعيد تمشي لا شاعس لا تأجري. ودي إلا المدحوين وهي قوية هاي. وأساسا. يعني أنت عف قبيلة لا قاول. واي. حتى إنه قبيلة داس إلا دوا. واي. قطب خلابات. بس شاعس يعني. واحد ظروف قارع إنه بعطاه بعيا. واي. خلاه قطره. ظروف طاوعة كاملة. أما محمود جراد والبهنتين لك كلام. نقول كأنك ما ينقحين. لكن محمود جراد. شيء ده وده صار. إلا عارقابه. إلا ييلي. حتى أنت بقالوا هقصعدوا. نبى وده صار. بس شاف سيادنا. نبقى راس صار. لا سعرض مو يعني إلا جوميس إلا أو. ويقول لك حضي. حتى إنه عرفنا جراد إسماعيل. قرا شاب قرا اسماعيل عبد الساخر بن دودر ما يركا وينك اللي هذول عبد الى فرديه انت استوى سعودا ما يركو وينك كليه اي عبد الساق صرع اي شغل مملكه دغمده قريق قاطي ودفيسك او قال انك او يروح حكمك راعي منه واي اروح قبل الاقرب من تريبه قبصه واي مره قبل ولي كرسي زي لهم قريه واي قفك قيمه عليه قبيل لو ما يبقى واي بالبعثه عليه قلبك قبيال قال يلي لك سوقي واي وهير هبل باي الحكومه يوم ماشي وذا شوك هو المقطع يلا قلبك عاد سكير على يلا ليه ها وحي كله وعادي واي لكن وضد الله ينومر هو قبيلك قبيلك يا الله ينومر هدو الى فرديه الحكومه هدي جامع سياده الحكومه هدي محمود قراد الحكومه هدي عدي الى حكومته ولكن يقولون انك تتعلم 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 ملك وحكر المهدوغ بغي يمشي لأن يردي سؤال شيء أقول لهم بيس واحد شري انتي هلقنك السعودي لأن يردي صواب بالوضي وحلقوا حمانا يا إنا يحوغا عيدا ما نقضين حبهين هم بانفلا يا إنا فرينتو ده قار قدرت وإن لأن يردو أبي حيدالك وحلا يا هاي نمكا جمع يرته دقال كان يديك بيسوها واي يديك يديك لي واي هذا الدفاع نقطة هذا دخل نقطة هذا دخل وحي بني آدم كنا ومضى إلهي حرام مرنية شيل كده ولا شيء لما على بعض ما دخل ترتارمي هذا ضرب ترين نور نور عنه دخل نور عنه بالودة وبالودة أما خبرها أما قالها والحمان ثلاثة قالوا هذا يدق حمان ثلاثة قالوا كم كلهم من يوادك قطب خلا بعدك كله dad ka wax walba uu noqdo idinka ciidanka uu noqonaya idinka aqoonyahannada uu noqonaya idinka culimada uu noqonaya idinka hadda idinku wax walba noqon cid wax ku haleedina
وحنا أنت فلوك كرتا مركز إلهي كحناتا وحمانتا بالودة غادك خمري وحا هديدا إنك تشوفين وإذا كل هذا قالمين وده ياش الحمى خبك الروح وحنا إلهي جماهيري هديدا الحمانتا الله ده قالمين وإنه بربورنا مثل الله إلهي عليه السلام كبت بعد هديدا على إلهي فسق يحمانتا إنك كبت بعد وحمانتا يفسق إنك كقبل هاي إلهي الكفر يا بن آدم كذا كوا ما تشرعي دلوبي حمانتي أي قلة يبي كدلوبي إذا كان عليه حمانتي